Асаламу алейкум, дустони азиз ва тамошобини сомонаи RAHSH TJ. Дустони азиз, дар имзо навор 12 та хона, замин ва квартираҳои нав қабул кардем, ки хонаҳои арзон ва квартираҳои фурӯшӣ аз шаҳри Душанбе ва аз дигар шаҳрҳо ҳастанд, ки пешкаш мекунанд, ки мо баҳри шумо омода карда ба шумо пешкаш мекунем. Дустон, хоб, видеонаворо дустон то охираш тамошо кунем, ба видеонавори мо лайк гузорен ва дар коментар нависед, ки ба шумо чӣ хел хона, замин, квартираҳо дар кораем. Мо дар видеои оянда гуфтагитонро ба шумо ҷудо карда пешкаш мекунем. Агар шумо ҳам хонаи фурӯшӣ, квартира, замин, мошин, чизе ки барои реклама, барои фурӯхтан доред, метавонед ки дар номураи имо ба ҳисоб рой кунем. Мо дар видеои оянда рекламаш мекунем. Курси имрӯза дар рӯи экран аст, дӯстони азиз, бинед ва видеонаворо сар мекунем то охираш тамошо кунед ва видеонавори моро дар имо ба ҳисобатон падлиса кунед. Марҳамат, рафте. Якум, замини фурӯшӣ. Якум замини фурӯшӣ назди ҳавлигӣ аст, дӯстони азиз, қарордора дар ноҳияи Муъминобод дар қишлоқи ҷумто гуфтаги аст. Ҳам хеле маълумот аст, кадом шакл нафаҳмида, хай занг зада мепурсед. Хоб, заминаш мега обши маҳсулоташ мега 8 шотиқ замин аст, ки гирдаш полни худ маҳкам аст. Замини оби мега обши дар инҷо аст, гирди фанаш одамо зиндагӣ доранд. Боз мега як кам аз дигар хумам дорад барои агон стройка кардам. Дута даврӯза дорад, даврӯза аз боло та аз поён, ҷои барои даромадани мошин ё ки барои одам, яъне ки дута даврӯза мондагӣ аст. Сарош мега бо нархи арзон мефурӯшем, ки 55000 сомонӣ бардорон. Боз муомила ва савдо мекунем. То раҳи калон мега 300 метр роҳ аст, яъне ки раҳи калон мега наздикаш ҷои нақл барои хона кардан мувофиқ ва тайёр аст. Дӯстони азиз, срочно мефурӯшем мега. Ва кадом шумо мегам замини холӣ лозим аст, марҳамат, метавонед ки дигар маълумот чакед. Дар ноҳияи Муъминобод нархаш 55000 сомонӣ, боз арзон ва муомила мешавад. Лайк монотона фаромӯш накунед ва дастгиритона монед. Квартира фурӯшӣ навбати аст, дӯстони азиз, қарордора дар шаҳри Душанбе дар 65-ум микрорайон, ки пеши сахоат корвон, ки ҳамаш наздик аст, ҷои беҳтарин аст. Духонага квартира бардорон дар 7-ум ошина қарор дорад, ки доми 13 ошина аст, ки дар 7-умаш қарор дорад. 42 квадратный метр аст, обсве дорад, ошхона, ҳоҷатхона, ҳаммом, кондиционер, термиз, ванна, кухни гарнитур. Бо ҳамаи чизи чораш кати фурӯхта мешавад, ки гами квартира мега лифт ҳам дорад, лифтш 24 соат кор мекунад. Яъне ки пеши хонада мега бозори корвон, яъне масҷиди калон, яъне ҳами чизҳои даркорӣ ҳамаш наздик аст, ки ҷои назд мега соҳиб шуд. Хайбо дигар маълумотша аз ҳами рақамошон мегирем. хуб фурӯхта мешавад бо нархи 350000 сомонӣ, ки боз мегад арзон ва муомилаи хуб мекунем. 350000 сомонӣ муомила ва савдо дорад. Дар ин рақамошо имо ба ҳисоб пайваст доранд, бардор ба кардан ба кадомиш магар лозим аст, марома занг заред, дигар маълумотша аз ҳамин рақамо гирем. замини фурӯшӣ навзи ҳавлигӣ навбати аст, дӯстони азиз, замини холӣ аст, ки қарор дорад дар шаҳри Ваҳдат дар деҳаи Гулрез гуфтага, ки замини оби аст, барои хона кардан мувофиқ ва 100% мегад, ҷош ҷои хуб аст. кадоми дигар мега даркор аст, замини холӣ барои хона кардан бияд аз пеш бубинад, яъне ки сарошна мега мефурӯшем, документҳои замин 100% аст. хуб, замин оби аст, бардор замин обши мегад маҳсулаш 6 шотиқ замин аст, ки нархаш 70000 сомонӣ аст, бардор боз мегад савдо ва муомилаш мега дар назди замин ҳуҷҷатҳои замин мега 100% мега омода, бе ягон камбудӣ. рақамо мегафош дар пойини видео аст, маълумот метавонед, ки дар ҳамин рақамошон занг занед, замина арзон карда гиред, срочно мегад мефурӯшем. квартираи фурӯшӣ навбати аст, дӯстони азиз, қарор дорад дар шаҳри Душанбе дар текстил гуфтаги аст, пеши танкада, яъне ки ҷои навза мегад соҳибшон. якхонага квартира аст, бародарон, дар якум ошина қарор дорад, 30 квадрати метр аст. обсве дорад, ошхона, ҳоҷатхона, ҳаммом, балкон, шванер, кондиционер, термиси оби гарми хунук аст, микроволновка ва қадиша мега заминча мега дорад. якум ошина дорад, ки қадиша мега заминча ҳам дорад. ҳуҷҷатҳои хона 100% мега, пешишда ҳамаи чизҳои лозимӣ ҳаст, мега яъне ки маълумоташ бисёр бад бардорон, ҳамаша хонда наметавон бо чизе чораш кардӣ. 250000 сомонӣ фурӯхта мешавад, ки боз мегад савдо ва муомила мекунем. якхонага квартира, дӯстон, ба кадоми шумо агар хоҳед квартира лозим аст, маълумот рақамошон аст, метавонед ки пурра карда дигар маълумоташ аз ҳамин рақамо гиред, фақат одамони харидор. дӯстон, агар шумо хоҳед квартира фурӯшӣ дошта бошед, ки замини холӣ, ки хонаи тайёр ё ки мошин, мағоза, гов, мо чизе барои фурӯш доред, метавонед ки пурраи маълумоташа қатъи суръатҳои оригиналаш дар номураи имо ё ки ватсап рой кунед. мо дар видеои оянда фурӯшда рекламада мемонем.
زمینی فروشی نزدی حولگی نوبتی از سردسونی عزیز قرار دارد در نوحیه شهری توز در دهه سیاد گفتگه سایب شون یعنی که نوحیه شهری توز دهه سیاد همی خیلی معلومات هست زمینشون میگه اوپشون میگه ده سوتی زمین است که زمینی خولی است گیردش خیاک خیلیش محکم است سروش نمیگد میفروشیم زمینی اوبی است حجت پجت همش از طرف زمین فروش با نرخ 40000 تومانی فروخته می شود باز میگد سودا و معامله میکنیم در اینجا وجه پول نی خود ادمو زندگی داره شما میتونید که در این زمین خونه کده گیرین جوش میگه جوی سوز است یعنی که دیگه معلومات شد دوستان از زمین رقم شما میگیرین از شما خوش میمونه که فقط لایک کوتون موندن گیره و سیلکه ویدینواری مورو در ایمو بسات و پلیسکنه با شما چی خونه زمین کوارتیره که در کور است نویس در کامنتره مو البته در ویدیو اینا جدا کده با شما پیشکش میکنه فقط شما دستگیرتون فراموش نکنه همش بهاری شما یعنی که مهنت های ما برای شما بردارم کواتره فروشی نوباتی از دوستان عزیز قرار دارد در شهر دوشنبه در پایتخت در گیپرازین گفتگاه صاحب شون یک خانگه کواتره که نیکی میگه دو خانگهش کدگی میگه صاحب شون در دهم اوشونه قرار دارد 37 کوادرات متر است که اوبسوه دارد اوشخونه حجت خونه ترمیز کاندیسیونر وانه عدل نسه خونه میگه با همه چیز چورش کتی میفروشه میگه در همین خونه چیزی هست میگه با چیز چورش کتی همه میتیه میگه سروشونه سوم دار کنه با نرخ 270000 تومانی فروخته می شود که باز میگه در نزدیک کوارتیرا سودا می شود یعنی که کدو میگه میخرد بیاد کوارتیرا از درون کوارتیرا بینم میگه بعد بود سودا میکره 270000 تومانی برادرون معلومات خیلی دیگه معلومات چگیره یعنی که نشود لیفت اگر چه گفتگی نیست ممکن داره ممکن نداره ایشا گفتگی نیست برای که شما که خریدار باشه برای که دهم اوشینا بوده است میدونی که دیگه معلومات چگیره با فکر من داره دوستان عزیز خیر بو انی کدر گره فقط لایک کوتون فراموش نکنین با شما چی خونه ای کوارتیره که لازم است نویسین البته جدا کده در ویدیو آینده پیشکشتون میگردونه خانه فروشی نزدی حولگی است دوستان عزیز قرار دارد در شهر دوشنبه در رایونی فردوسی گفتگه سه پیشی در روزه چیمتیپا دنه که درونی گیپرازه می شود رایونی فردوسی داخل می شود دوستان عزیز خب کدوم شد نفهم انی کده می گیرین خب زمینشون محصوط زمینشون چور سوتی زمین است که سه در خونه کردگی تیاره که بوز میگه در ای پرا میگه با یک خونه دو تاجه کدیس میگه که قدیش هم حساب میخره اوجه یکم مترش میگه بالوشه گذاری در اوجه صورتوش در نیسته که قدیش میگه با یعنی که نوستروی که خونه هم دورد قدیشون یعنی که حساب میکنن با درون آب سوی شما است اوش خونه و بانیا دک دو خونه هم خیلی ورمین که داره روی حالیش هم خیلی کشوده که با یک دونه صورت دوسته کدوتون اگر محقول کده بوشون اگر که خودم خیلی خریدن با قدیشون یعنی علاقه میکنن دیگه معلومات چه میپرسیم با نرخ 220000 تومانی فروخته می شود که باز میگد سودا میکریم یعنی که داو پاراش با پلان دو اتاجه خونه کدیسی هم بدرون یعنی که نوستروی که قطعش حساب میخره مرامت خواهد دیگه معلومات چه از امیر قموشون گره فقط ادامونی خریدار یعنی که بهودا میگد زنگ نظر فقط ادامونی خریدار ده کوارتیره فروشی نوباتی است دوستان عزیز قرار دارد اینم در شهر دوشنبه در پایتخت در طرف های اسپیچک دو گفتگر است صاحب شدن که شهر دوشنبه اسپیچک دو نگفتن کدام کوچه ایشا نگفتن از خودشون میگیرین یک خانگه کوارتیره هست در پنجم اوشونه قرار دارد 42 کوادرات متر که آب سوی چماست اوشخونه حجت خونه همم عدل ندارد خونه آبود با ریموت کدگر است یعنی که با شرایط مهیا فقط بدار زندگی میکنین با نرخ 295000 تومانی فروخته می شود که باز میگد سودا و معامله میکنیم درونی خونه کالو میگه قطعی کالیدور پالیدور عدل نه هست ریموتش ریموت نواسه باز میگد ارزون هم میکنیم که 42 کوادرات متر ارزون می شود بردم و کدومش مگر هم خیلی کوادرات که لازم است مرامد رقموش موندگی است میتونی که دیگه معلومات پروش از رقموش رو گرفت سورا فقط از شما خواهش که لایک موندن فراموش نکنید و سیلکای ویدیو نوری مورد در ایمو واتساپتون پدیسا کنید خانه فروشی نزدی حولگی نوباتی است دوستان عزیز قرار دارد در نویه دنگره در دهه شهبوری کونه گفتگه است صاحب شون خب محصول زمینشون 8 سوتی زمین است که سه در خونه یک تا کالیدور اوشخونه بانیا کوخونیش میگه در همین درونی خونه میگه تلویزیون پلیزر ریموت زمونوی اوبس فش شما است میگه فقط درونش سرعت گیتا بیرونش سرعت گیتا نیستن با درون خیر کدام تو که میخریم بو خیر شما کتی معامله کدام ممکن سرعت میپارتیان با نرخ 110000 تومانی فروخته می شود که باز میگد معامله دارد یعنی که سودا می شود یعنی که نوحیه دنگره شهبوری کلا قرار دارد با کدام شما میخواید خونه زمینی لازم است مرامد رقموش موندگی میتونید که دیگر معلومات پیش از رقموشون گیره فقط ادمونی خریدار
دوستان اگر شما میخواید خانه فروشی، کوارتیرا، زمین، ماشین، مغازه، گاو و مال چیزی که برای فروختن داشته باشین، میتونید که در نمره ایمو واسه روی کریم و در ویدیو آینده فروش دا رکلام میمونه. فقط از شما خواهش که لایک فراموش نکنید. کواتر فروشی نباتی سید دوستان عزیز قرار دارد در نوحیه رودکی در لینسک رایون در میشه دنه که پیشی فابریکا گفته گست در فابریکا هم خیر معلوم متاسده ای. یک خانگا کواتر سید برادران در سیم اوشونه قرار دارد دومی نه اوشونه است که در سیم اوشونه قرار دارد چلسه کوادر تریمیتر است که اوبسوی دارد اوشخونه حجات خونه همو همش عدلنی پرایکتوش است که خونه میگد منتج شکاتور کدگه است یک قریب 560 فوی تیور است فقط رنگ بور ابوی همه خیلی کروش مونده سروش تنگت میفروشیم نه اینکه جای نقض ده میگه لابی رو ده حجت همش 100 فوی اومده و تیور مانتاش همش کدگی دیگر رنگ بور هم خیلی کرمه در تریز همش چسبوندگی هست با نرخ 187000 سومانی فروخته می شود که باز میگد معامله میکنه میگه در نزدیک کوارتیر اول بین بین میگد بعد سعود میگه سیم اوشیره در بردون عزیز مرمه دیگه معلومات چه از رقمان پایم دارگیر دوستان عزیز فقط لایک موندن فرماشه یعنی یک دو لایک بیپوره بخیم مونه اینکه شتابی ما خورسان شیم و خونه های گفتگی شما تسیز پیشکش شما کریم فقط دوستان عزیز دستگیریتون هم بوزم تکرشا از ویدوتون نبرانین لایک مونه کوارتیر فروشی نوباتی است دوستان عزیز قرار دارد در شهر دوشنبه در پایتخت گفتگی است یعنی که رایون شاهمنصور 7 کیلومتر ده همه خیر معلومات است آدرس یعنی که 7 کیلومتر یک خانگی کوارتیر است که نکه میگه دو خانگیش کدگی میگه صاحبشون در دویم اوشنا قرار دارد دومی چور اوشنا است که در دویمش قرار دارد 34 کوادر متر است که اوبسوی دارد اوشخونه حجتخونه حموم ترمیز عدل هست که ریموتش ریموتی خوبه برای زندگی کردن 100 فوت اومده و تبره که همه شرطش میگه مهیا و خوبه میگه فقط میتونه زندگی میکنه لبی روح ده میگه با نرخ 229000 تومانی فروخته می شود که بازم میگه معاملش در نزدیک کوارتیر هم میکنه میگه فقط ادمون خریدار حجت حجت همش از طرف کوارتیر فروش یعنی که همش تیار کرده اومده کرده میتیاتون با شما فقط ادمون خریدار بشود میگه بیاد اول بیند بعد سودا میکنیم بعد درون رقمشو در پایین ویدیو سه معلومات دیگه معلومات چگین از خودشو فقط لایک و ابونه شدن رو فراموش فقط ابونه شای و لایک تون مودنگ رحمت برای دستگیرتون کوارتیر فروشی نباتی است دوستان عزیز قرار دارد در شهر بختر در شهر قرغون تپه می شود در 14 میکرو رایون نبردون است که لابی روح دا میگه یعنی که پانل کوارتیر یعنی پانل دوم در مرکز شهر بختر است یک خانگا کوارتیر است بردارون در پنجم اوشونه قرار دارد 46 کوادرات متر که اوبسوی دارد اوشخونه حجات خونه حموم کانسانه تلویزیون خلادینگ استرایل ماشینا ریموت زمانوی با بعض چیخوش میگد میفروشه میگه همه و با بعض چیخوش میگه میتیه میگه کوارتیر را با نرخ 177000 سومانی فروخته میشود که بازم میگد امکانات ارزون کدام میگه دوره میگه سوچ یعنی که امکانات است که ارزون کنیم کدومی که میخرد اول بیاد بیند میگه معقول کند یعنی که باز سعودو و معامله میکنیم همه شرایط های خونه میگه مهیا است با بعضی چوش میفروشه میگه سروشنا سوم دار کنه مرامد رقم شما میتونه که دیگه معلومات پروشه از رقم پیام ده گیرین اگر شما میخواید کوارتیر فروشی داشته باشین که خونه زمینی یا که زمینی خول یا که ماشین مغازه یا اون چیز دیگه ماشین برکش یا که گاو مال داشته باشین برای فروختن میتونه که صورت های ارگینال شه قطعی معلومات پروشه قطعی در نمبر ایمو واسه روی کنیم و فروش در رکلام ده میمونه این بود 12 خونه فروشی ایمو تو ویدیو آینده خدا نگهبانی همه شما.